بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، بیگواہیں مردمانی جیڑہ ءِ سرا کمیشن جوڑ کنگ بوتگ، بلے ہچ بیگواہیں مردم بازیاب نہ بوتگ۔ من جنکوئیں چکانی وت کش ارشی حق ءَ نیاں، بلے چارگی انت کہ آ پرچا وت کش ارش کنگ ءَ لاچار کنگ بوگ ءَ انت۔ 6 فروری 1970 ءَ مارا حال دئیگ بوتگ کہ اسد مینگل آوار جنگ بوتگ۔ دمانی ءَ پد مارا حال رستگ کہ آ اے دنیا ءَ نہ انت۔ وائس فار مسنگ پرسنز ءِ چیر دستی ءَ گار ءُ بیگواہیں مردمانی میان استمانی روچ ءِ درگت ءَ کوئٹہ ءَ یک سیمینارے برجم دارگ بوتگ۔ اے سیمینار ءَ سیاسی چاگردی مردم ءُ گار ءُ بیگواہیں بوتگیں مردمانی کہولاں بہر زرتگ۔ اے سیمینار ءِ مول ءُ مراد گار ءُ بیگواہ بوتگیں مردمانی حق ءُ آہانی کہول ءِ مردمانی درد ءُ تکلیف دیما آرگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ لین ءِ بلاں، فیول پرائس ایڈجسٹمنٹ ءُ دگہ چارجز ءِ بابت ءَ آئینی درخواست ءِ سرا کیس گوشدارگ داں 25 دسمبر ءَ معطل دارگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس گل حسن ترین ءِ ہواریں بینچ ءَ لین ءِ بلاں، فیول پرائس ایڈجسٹمنٹ ءُ دگہ چارجز ءِ بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ دری کارانی نگران وزیر جلیل عباس جیلانی ءَ گوشتگ، دنیا ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ پاکستان ءَ جوانیں کردے ادا کتگ۔ پاکستان اقوام متحدہ ءِ ایمنی مشن ءِ واستہ کرد ادا کنگ ءَ ساڑی انت۔ پاکستان ءَ مدام انیگیں جاوراں گوں ہمگرنچیں دمگاں ایمنی ءِ واستہ کرد ادا کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ، الیکشن 25 فروری ءَ پیسر بنت۔ الیکشن کمیشن 14 دسمبر ءَ پد وہدے حلقہ بندیاں کنت، گڑا گچین کاریانی تاریخ ءِ جار ءَ جنگ بیت۔ اتحادی گل پیپلز پارٹی ءَ وتی سیاسی نپانی ہاترا الیکشن ءِ تاریخ ءِ معاملہ ءَ وتی موقف بدل کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ، بوت کنت آؤکیں لہتیں روچانی تہا الیکشن ءِ تاریخ ءِ جار جنگ بہ بیت۔ عوامی نیشنل پارٹی، بلوچستان عوامی پارٹی ءُ بی این پی ءِ ڈل ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ، الیکشن کمیشن ءِ کار پہ وہد گچین کاریانی عمل ءِ سرجم کنگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، من نگران سرکار ءَ گوشتگ کہ لین ءِ بل قسطانی سرا کنگ بہ بنت۔ نگران سرکار ءَ گوں گوشتگ کہ زمستان ءَ لین ءِ بل کم بنت، انوں بل قسط ءِ سرا کنگ بہ بنت۔ اگاں کسے 15,000 دات کت نہ کنت، 5,000 دات کت کنت۔ بلوچستان عوامی پارٹی ءِ راہشون ءَ چیئرمین سینیٹ ءَ گوں گند ءُ نند کتگ ءُ ملک ءِ ہستیں جاورحالانی سرا تفصیل ءَ گپ ءُ تران کتگ۔ ایشی ءَ ابید صوبہ ءِ سیاسی ءُ ایدگہ جاورحال ہم زیر بحث اتکگ انت۔ سینیٹ ءَ بلوچستان عوامی پارٹی ءِ پارلیمانی لیڈر منظور احمد کاکڑ ءَ چیئرمین سینیٹ ءَ صورتحال ءِ سرا بریفنگ ہم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ، لین ءُ دگہ چیزانی نیاداں گیشی I am F ءِ شرطانی سبب انت۔ پاکستان یک وتواکیں ملکے، آئی ءَ وتی مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ چہ I am F ءَ اجازت گرگی انت۔ پاکستان اے وہد ءَ بدترین میان استمانی مالیاتی سامراج ءِ دیمپان انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، لس گچین کاریاں اسٹیبلشمنٹ غیر جانبدار بہ بیت، آئین ءِ درجہ 90 روچانی تہا گچین کاری کنائینگ ءُ اقتدار نوکیں سرکار ءَ دئیگ بہ بیت۔ پاکستان یک وکیلے ءَ جوڑ کتگ، وکیل اے ملک ءَ منزل ءَ سر کت کنت۔ ملک ءَ لین ءِ تنگی ءِ ہلاپ ءَ جتائیں شہراں زہرشانی کنگ بوگ ءَ انت۔ زہرشانی ءَ ابید سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ لین ءِ بلاں ریلیف دئیگ بوگ ءَ نہ انت۔ لین ءِ بلاں ریلیف دئیگ ءَ گوں I am F ءِ رضامندی ءَ ہمگرنچ کنگ بوتگ۔ زرباری افریقہ ءِ جوہانسبرگ ءَ پنچ تبکی ماڑی ءَ آس لگگ ءِ سبب ءَ 63 مردم بیران بوتگ، 43 ٹپی بوتگ۔ انتظامیہ ءِ نیمگ ءَ آس لگگ ءِ سبب ءِ تعین کنگ بوگ ءَ انت، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ کوئٹہ ءَ آپ ءِ تنگی گیش بوان انت، چوشکہ سرکاری ٹیوب ویلانی لین ءِ بل ہم مہلوک ءِ سرا مشگ بوگ ءَ انت۔ سرجمیں کوئٹہ ءَ آپ ءِ تنگی ءَ مہلوک تکانسر کتگ، مہلوک پہ آپ ءِ پٹ ءَ تلوسگ ءَ انت۔ پنجگور ءِ دمگ ترود ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ کلاکانی لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک جنجالاں گوں دچار کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ لین ءِ نہ بوگ ءِ سبب ءَ مئے بیپار ہم اثرمند انت۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ گر ءُ دار کنگ ءَ واپڈا بے سوب انت۔ مستونگ ءِ تامداریں انگور تیوگیں دنیا ءَ نامدار انت۔ انگور ءِ سیزن ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مزنیں کساسے ءَ انگور بہا بنت۔ مزنیں کساسے ءَ انگور پیدا بیت۔ انگور ءِ سیزن دگ ءِ کش ءَ اسٹال جنگ ءُ انگور بہا کنگ ہم بوگا انت۔ سوراب ءَ مزنیں کساسے ءَ درچکانی گڈگ ءِ سبب ءَ ماحول ہراب بوان انت۔ سوراب ءَ ہمک روچ بازیں درچک برگ بنت ءُ آہانی دار کنگ بنت، بلے محکمہ جنگلات ءَ ہوار انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ مہلوک لوٹ کنگا انت کہ درچک چہ برگ ءَ دارگ بہ بنت۔ صحبت پور ءِ دمگ حاجی سوراب کان کوسا اسکول ءِ ماڑی چت پرشت پروش انت۔ اسکول ءِ چت ءُ دیوالانی پرشت پروش بوگ ءِ سبب ءَ چک ڈنا نشتگاں وانگ ءَ لاچار انت۔ اے اسکول ءِ ماڑی کجام وہدی ءَ کپت ءُ مزنیں ویل ءِ سبب جوڑ بوت کنت۔ محکمہ وانگ ءُ زانگ ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ ملک ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ہمک روچ ہمک چیزانی نیاداں گران بوگ ءِ سبب ءَ مہلوک دو وہدے نان ءَ محتاج انت۔ وردنی چیزاں ہوار ہمک روچ ءِ کارمرد چیزانی تہا مزنیں کساسے ءَ گیشی آہان انت۔ سیون شریف ءَ آوار جنگ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سندھ ءُ بلوچستان ءَ مزنیں کساسے ءَ ورنا آوار جنگ بوگا انت۔ وتی حقانی ہاترا توار چست کنوکیں ورناہانی آوار جنگ بند کنگ بہ بیت۔ ٹھٹہ ءَ ایم کیو ایم پاکستان ءِ نیمگ ءَ ملک ءَ گیش بوتگیں گران نیادی، لین ءُ گیس ءِ بلاں ٹیکس جنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مکلی پیلک پارک ءَ داں پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ نیاداں گیشی ءُ گیشیں ٹیکس جنگ ءِ سبب ءَ اے گران نیادی ءَ مہلوک گیش تکانسر بوگا انت۔